fajiyo ayaan ilaahay weydiisanayaa subxaanah. Amaa kelimada aad ii weydiisateen, qoyska nooga hadal ayaad dhahdeen. Qoysku waa ballaaran yahay, mar waa dhismo, marra waa khata iyo khalad jira sixitaankii, marra waa xuquuq, marra waa waxyaabaha reeraha dhaawaca. Waxaan doortay abwaabta aadka u fara badan een sheegay, khayr wax kaama taro, laakiin bal inaan taabto waxyaabaha reeraha burburiya si aan iskaga ilaalinno. Waan jeclaan lahaa qodobada aan tilmaami doono inaad ka wada niqaashtaan oo aad ka wada hadashaan oo aad waqti gooniya aad had ama muxaadarada kadib ama maalin kaleba aad ka wada niqaashtaan. Waan jeclaan lahaa aniguna aan hadda ru'uusul aqlaam uun inaan idin siiyo. Waan boobsiinayaa, qodobo badan baa ii qoran, sharaxa kuma dheeraan doono, laakiin waxaan isku dayay inaan ishaare kadib hal ujeeddaan leenahay ogaada. Ujeeddadan mar walba waan celceliyaa, anigana kama daalo. Ujeeddada aan leenahay inay wax noo hagaagaan weeye. Ujeeddada aanu leenahay caawa, kelimada aad maqasho ee reerkaaga burburinaysa inaad ka fogaato weeye. Midda labaad, hadalku wuxuu u socdaa ragga iyo dumarkaba. Dumarkana gooni oolama hadlayo, raggana gooni oolama hadlayo, laakiin arrintani waa heshiiskii iyo ayuutadii iyo shirkaddii ay wada galeen ee allow yidhi wa akhadnaa minkum miithaaqan ghaliidaa. Ballantii, ballankii adkaa ay wada galeen wixii dhaawacayay, ballankii waa jiraa laakiin wixii dhaawacayay. Waxyaabaha dhaawaca kow waxaa ka mid a, laga yaabo dad badan inay ka soo gudbeen oo reera leh doorashada hore, oo marka hore aan la ysku dooranin diin oo aan la ysku dooranin akhlaaq. Taasi waxay dhumisaa nolosha degganaanteeda iyo islahaanshaha labada qof oo meesha ka baxda ayay keentaa. Saa daraaddeed kafaa'adu ama isu dhiganku waa inay diin iyo akhlaaq waa inay noqotaa, labadubana waa laga doonayaa. Waa qodob muhiima qodobka ogaada. Qodobka labaad oo haddii la keeni waayo reeraha dhaawici kara waa aljahlu bixuquuqi taraf alaakhar, labadii qof oo midba midka kale xuquuqdiisa jahli kaga jira, ama labadoodaba ay jahli kaga jiraan ama mid ka mida uu jahli kaga jiro. Labadan qof heshiis bay galeen. Heshiiskii waxaa loo baahan yahay in la wada aqriyo si aan u saxiixo, oon u tawqiiciyo, si aan u waafaqo, si uu heshiisku u ansaxo. Waxay muhiim ah in qof walba heshiiska u aqriyo. Waa qodob muhiima weeye. Markii ay gabadhu garan weyda xaqeeda, ninku garan waaya xaqiisa, labadooda xuquuqda ay jahli kaga jiraan diin ahaan, shaki waxaan ku jirin reerkaa khalad baa ayaa ku imaanaya. Waana waxyaabaha ugu waaweyn oo reeraha dumiya, waa aljahlu bixuquuqi tarafi alaakhar. Waa inuu qofba qofka kale xaqi uu ku lahaa oo horta jahli kaga jiro, imaa jahli inuu kaga jiro, aw yatajaahal, ama wuu og yahaye wuu iska dhagatirayaa oo wuu iska indhatirayaa oo wuu ismootinayaa oo wuu ismoogamoogaysiinayaa oo wuu isgara marinayaa, ma doonayo xaqiiqada iyo xaqa. Qodobkaasna waa qodob muhiim ah, haddee tafaasiil fara badan buu leeyahay. Qodobka saddexaad oo reeraha burburka ku keena labada qodob kadib waa tabaayunu shakhsiyaad, labadii qof oo sidoodaba dabeecad ahaan kala fog, qaabka ay ku soo kala koreen oo kala duwan, wabitaali
ayaga oon marna ka wada hadlin maadaama oo aanu bii'a kala duwan iyo reere kala duwan aan ku soo barbaarnay aan isbaranno oo aanu wada fadhiisanno oo dabeecaadkaaga kuwa wanaagsan ii sheeg, dabeecaadkaaga kuwa xunna ii sheeg, waxaad jeceshahay ii sharax, waxaad necebtahay warqad iigu qor, waxaad dhibsanayso ii balbalaari oo ii faahfaahi. Ayadoon marna laga wada hadlin ayaa laba qof oo laga yaaba mid inuu ku soo koray gaajo iyo rafaad, mid ku soo koray colaad iyo xabad, mid ku soo koray barwaaqo iyo bashbash, mid ku soo koray caafimaad, mid ku soo koray cudur, mid ku soo weynaaday hooye iyo aabbo la kala hayo, mid ku soo koray hooye iyo aabbo beer janna isu ah. Labadii qof marka laysu keeno, mid walba tasawur iyo aragti iyo faham ayaa qalbigiisa iyo maskaxdiisa ku rajis garaysan oo ku jira. Ii sheega labadan qof haddayna wada fadhiisanin oo aynan isfahmin oo waxaan aynan meel wada dhigin, siday isku afgaran karaan? Idan qodobka saddexaadna waa qodobada ugu waaweyn oo reeraheenna xaqiiqatan dumiya marka laga reebo jahliga xuquuqda qof walba midka kale xaqa uu ku leeyahay markii laga soo tago oon la garanaynin. Waa tabaayunu shakhsiyaad, yacni namatu xayaatihim, sida ay ku soo noolaayeen baa kala duwan, mana doonayaan thaqaafo iyo caqli iyo garasho iyo mas'alo waaqici ah. Intay u fikiraan ma dhahayaan horta isma naqaane eh, bal kow soo fadhiiso. Qodobkaana waa qodob khatara. Waxaan idinka codsanayaa banaatu tayibaad, Ilaahay tayibaad ha idinka dhige, inaad qalimo iyo buugaag intaad soo qaadataan, inay gabar walba meesha u daran inay dhahdo aleelahay, aniga asbuucan qodobkan baan tijaabinayaa, asbuucan ama bishan qodobkan baan tijaabinayaa, aniga qodobkan buu dhib iga haystaa. Qodobada aan sheegayna kulli dadka ma wada haystaan, anigan bay i haystaan qaybo ka mid a, reerkaygay haystaan qaybo ka mid a. Waa insaan baan nahay oo bashar baan nahay oo malaa'ig ma nihin, laakiin waxaanu u baahan nahay qof walba qalin iyo warqad hadda soo qaado rajaan, kadibna qodobada aan sheegi doonno waxaad adigu dhahda ahey aniga kan waan ku fiicnahay, haye xagga dhig, alla aniga kanaa iga maqan, alla waa midkan midka reerkayga duminaya, war ileen xanuunku, war ileen khilaafku, war ileen buuqu, war ileen jiradan, war ileen awlaadda iga sii carraysa, iyo raaxa la'aanta, iyo deganaan la'aanta, iyo sakiina la'aanta, xasilooni la'aanta, ileen waaba qodobkan baa iga maqnaa. Alxikmatu daalatu lmu'min, mu'minka xikmadda meeshuu ka helaba waa qaataa. Qodobka saddexaad hoosta ka xariiqda. Qodobka afraad oo reeraheenna burburka ku keena oo in laga gudba u baahan waa almashaakil almaadiya, waa mas'alada dhaqaalaha dhinacee, imaa bukhli oo reero badan baa waxay u burburayaan gacan adayga ragga, waa kow, ya imaa tactiilu lcamali, ama bukhliga gabadhana wuu galaa laakiin ragga u badane. Midka labaad, qaybta labaadna, ninkiiba shaqo ooma dareerayo. Haddee ninkii hadduusan shaqaynaynin, allana uu yidhi alrijaalu qawaamuuna cala nisaa, qawaamadu say u imaan kartaa, see la isu qadarin karaa, see la isu ixtiraami karaa. Odaygu ha ka baxo guriga oo ha soo shaqeeyo. Ragga waxaan u sheegayaa, ragga waxaan rabaa inay dhaga caafimaad qaba wax ku maqlaan, qalbi wax weelayn karana ay wax ku ay ku weelaystaan. Mahma aad reerkaaga u shaqayso sharaf baad leedahay, mahma aad guriga ka baxdo oo aad reerka dakhli soo geliso, ilmahaa ku maqlaya, hooyadaa ku maqlaysa, dadkaa kuu ducaynaya, dhexdooda dadka dhexdo sharaf baad ka yeelanaysaa, khilaafaadka reeraha yaraanaya, lianna nin waajibkiisii u qumaya ayaad.
مشاكل كمادة جاء ضد بوكايستا بخلي إيا بخيل نمو ريره هذا أبربوري ضد بي مادهو أي كبربوري سيدنا عشقال أنت مدى صدحات إسراف المشاكل المادية إسراف حد قذب دهب كصوبحة إيا داها صوبحة إيا فردي عربيتك صوبحة إيا تيفيقة هدى صوبحة إيا تليفونك صوبحة هدي ما انتظرنا لغو مشقوله هدي ما انتظرنا لغو مشقوله ريركي حوليسي ويدا دادانا يان إذن صدح دا قضبا مشاكلات با وحوكاها يستار ريره هدبا عاو أنو تلان إذين ودا كسابسا مسألة دا مادة دا يدقالها دادك أي نبكو هايسو لبدا إسقبا انت إذن بربورين تلادن قاتا تلادا محيطا قالين إيا بوك با سو قادان إيسان نقالها إذن سو قلا باد قريسان انت إذن كبح دا باد قريسان أو محالي لذا وحي إيجاري وحلا ميدكا وحاد قريسان وحي صدق اللو باهن ياد قريسان وحاد قريسان وحي مستقبل عرورة باد قريسان وادا مات نولاشو ساسا يكو السعون محابا الله اسكا غهر إمانا يا مركا كوبات هادي اللي بادي قف عيدهان ورلا عكتب ما نصوغش الحمد لله قريق إيجاركي سوا ميقا كورونتا دوا ميقا تلافنا دوا ميقا بيل كوا ميقا مساجد دا يميلهان اكنا هاي حبنكا حبنا اكنا هاي وا ميقا يا باهيدو الدرنت باهيدو الدرنت هاي باهيديسو مرير كاغا مرير كيغا ياي درنت هاي انتا كاها لو ديرو كان انتا لو ديرو ورمحا نوسو هاري لابا كومبا نوسو هاري او كارون لعقتا ودن كانغا اما كون دولار اما شنبقلو دولار هل كاس آنو آنغا شنو ووح لغرن ايو او رير كا او كسو عنكرو لكن هدي قبضي ده هذا أنا دق على هيك هيسن أما نيكو يلا هذا أنا هين أو وح والبان سمينا يا هدي ورهركو أبربورة يا وح لا يسكو وافق سيء هاي الله بدن قف كده حيا أو هشيس هلا جارو لا يسكوا هري مانا يا مركا قذب كاسنا وقذب رنتي شرح دير بو بهاي قذب والب أسجى محاضرة وعناوين وحن أغرنا يا وعناوين مد والب محاضرة جونوسا على صعن إيه كورسوي أباهن قلب كشنات وكثرة الأعباء وشقد بدن أو أن ليسكو عاونين شقد بدن إجوري قتالة أو أن ليسكو جعسينين أو لبدي قف لبقف أو شنبرت لبدي هذا جرب نق سنقنا يوم ماها لبادي قف مدبا مقان قربا مقان وليبا رقا مقان عد اللي قمرك لقاها الله او عدالة لقاها الله او إلهي اللي قاحي الشوضو اللي قبقو انت بضن بقولك بساقاشا وزيادة عاونات دي رقا مقان هوانك وديار عرورتو دي ربار إني نقضان لكن اوه قربا مقان قف بربري اوه قرب لقانا هذا ما سعون كراوا مايا سادراد غوريغا شقدا تالا ايادنا وإلا قرا سيدي دقاليه لو قري اوديغا ايو اسلامتو انتي ودا فريستان هدهن هيه بل افر يا لبا تنسى شقدا نو تالا بل انو حسابينو مخايا له حق عرورته هي جينتودا إيه سو قادي دولة حقا شقضة إيه بيل كاريرك حقا أذيقة إيه وحي لعولي لها محاكلة وح الله وحي شقضة قريقة لغا قبن لها هداي نقطة قريقة نذا فديسة إيه سيدي قريقة لغو نولان لها أرين تاسي وضروري شقضة بدن هداي هلقف كورنا عدو ريركا ودوما يا أرنت هل أجادو كثرة الأعباء أنت هذا نوح حادير أو إسلا قضب كيغا الشنادة أو عليس كإنو هلقف كدعو أي أبدا تهي
هلكا قفنا أوسن أوذي كرين وحو نبكو كسي بدن إياه سيفي عنو دقيست مركا أن لو قرابين مركا أن لو قعن سينين مركا أن لو عذر دارنين مركا أن لو دعينين ها مركا سو عليس لباد نقون إياه تصالي تصالي وحبان لو فهما وحانو نريد دو مركبو عليسكو كرنعا ننك عقل قبضان على الأقل قبلوه ما دامو إما الساكين والله أيهين ووسا السبان كرا على الأقل أو مركو سوق لها دون له الله ما إيقاد داشي الله حبيبتي ما إيقاد داشي الله نفور كاقو مانت إلا ما فيعنو وان كحوما هاي آد إي عفي آخرو هاي قبصانين أنا قرأ إنتا سواحكو ومغنا هدنا إي فريسو هدنا إي نصو oo intuu musqusha geeyo oo si fiican ugu soo qabeeyo oo uu kareem u mariyo oo markaa sariirta intuu geeyo inuu markaas massage u mariyo oo daalka ka bixiyo oo intuu la fariisto oo maanta sheeko uu ka dhargiyo oo uu ku amaano oo uu yiraahdo cuntadan maanaad ii diyaarisay oo guriga nadiif nadaafada maanaad ii samaysay oo caruurtan qurquruxda badan ma anaa dhalay oo sariirtan carafta badan iyo go'ana guriga ma noo yaalay barfuunkan aad marsatay tolow weli ma arkine ma samaduu ka yimid oo ma malaa'ig baa kuu keentay waxaan ragow idiin hubaa xataa gabadhu hadduu culayska intaa dhan u haystay ood intaa ku dhahdo wallaahi daalku waa ka baaba'ayaa xaqiiqo dhaba wey laakiin goorma ayuu daalku daal noqonayaa oo uu qofka daashanayaa oo uu reerka duminayaa oo daaqada laga wada duulayaa waa goorma waa marka xataa laysu garaabi waayo odaygii duurka intuu galo mid fadhi ku dir ku mashquulsan iyo mid intuu yidhi dacwaan wadayaa waa wax fiicane goortii masaajidka waajibaadkii laga soo tegay la soo dhammaystay masjidkii iska sii dhex fadhiya maxaad ka qabani imow caruurtaada wax ka seexi oo caruurtaada wax ka cashaysi oo caruurtaadu markay seexanayaan qur'aan ku aqri ama buug yar u aqri ama la ciyaar kaf farax geli intay xaasku soo qaqabaysanayso oo isku kaa qurxinayso adigu maxaa kuu diiday ilmahaaga in aad si fiican u habaysato waa wax la yaab leh oo aad iyo aad u cajaa'ib badan marka shaqada gurigoo hal qof ku dhacda murtida iga qabsada guryaha waxaa dumiya shaqada guriga iyo reerka u taalla oo culayskeedu uu hal qof qaado kii kalena uusan u garaabin kuna ammaanin una ogeyn xataa qodobkaas waxaan u malayn inaad hoosta aad oga xariiqi doontaan oo aad dhihi doontaan qodobkaa anigu i haysta alla anigu i haysta alla qodobkaa daawadiisa marka in la raadiyo weeye qodobka toddobaad oon islixaad baan u jeedaa cafar raalli ahaada qodobka lixaad oo aan isleehay reeraha dhaawaca buu ku keenaa oo wuu burburiyaa waa tadakhulu alaqaaribi waalasdiqaa waa faragelinta qoyska gabadha ama qoyska wiilka ama saaxiibada gabadha ama saaxiibada wiilka oo reer dhisan farageliya way badan tahay arrintaa ogaada arrintaa waa arrin cajaa'iba weye faragelinta qaraabadu reero badan baa ku dumay qaraabada waxaan leenahay waad mahadsan tihiin wiil iyo gabar inaa isu dhisteene wax dhisa laakiin waxa duminina malaa'ig ma ahe ogaada way isqabanhayaane si wanaagsan u maamula way isdagaalayaane heshiisiiya way kala tegayaane isku soo celiya u duceeya ha habaarina ha kala caydhinina ee reerka dhisa saaxiibadana wax badan reera badan baa saaxiibni saaxiibka xun ku duma wiilkii oo iska raaca dhalinyaro kubad baan la soo ciyaari xaggaan aadi xaggaan aadi gabadhii oo lamataqaana ayadana aroos baan aadi xaggaan aadi kadibna reerku saaxiibkaa xun ayaa intuu dayaco marka hore raacitaankiisa ayaa talooyin qalloocan
تلوين خربن او ان خبرت كل سنين او اقوم كل سنين ايا قبل لسين اما ويلك لسين ايا نساسا ليالا رقا نويلك ساسا ليالا ويلك نوحالوني ورساسا ليالا ورك هذا مغل قرق محضوفة لذا او مييكو سحرتي او مييكو جان جانتي محد قرق ونودع وريقي سنسا ورنم باتايا بح ننك الاركو اسو قبل يسقع انت هايستا المهل لا هيا لا عيارية لا دبارانية ما لها في عنقينية لا سوء أذيقية لا قسلية علي كي إسلامتي ما قولكو حيراتي وي كان كامتي طلو مياي سحراتي ماركي دور تشيرسال لو قول لغا هالو ماركي دم بأساقي باب أفكيس قصو بيح أنا قوان بحيا وحاقا دو سعوتا هدين نمك إلي أكبر مطغانا إيكي وي برنانكي تشوغان ها سرداسي وصاحبها خطرت اي ريره كيهين قضبك التضباط عدم النظر الى المحاسن والايجابيات ايضاً لفيرين قفك المحوب بسطيف ليه او وناقيسة اي حمانتيسة وناقيسة اي نعنعيسة وناقيسة اي قابنتيسة وناقي سئي خلت كيسة وناقي سئي قف كيسة أو أن ليسو ميزامن بمعنى قف هل الوحكو إيجية أو قفك النقضة أو ما حويحو إيجية وح الله وحي حن أمبا أساق مهيموة أو وناق بلما وناق بلما تصيو وناق بلما أركا يبا ننكي وحالغي يابا قبادة إنو سو وناق يدي أركين قبادة وحالغي يابا ننكي ذو إنو سو وناق وناق أوليها إنين أركين مركا محال حوجين يا وحال حوجين يا إنسانك إيا الضعيف نمديسة إيا نعدعيسة تاصل لغا أغارسان يا والله اسكو الدر يا والله اسكو بيرين يا كدي بي محال يدا وحي كدي يا قنبولتن أو هل مركا رحضة كان هذي شيء أو كان سميسي او كنا سميسي او محاق رب سعودي او وناق اها انبا لما ايقيو وحانو من قضب كالفتيسو وقضب انبضن خيره نداوعة بل اساقنا هوسها لقا حريقو قضب كسديداد الغيرة الشديدة مصيرك حد قذبك بضن مصيرك حد قذبك حنبارسن محانك بضا مصيرك حد قذبك حنبارسن مصيرك وانواع مصير ونكسر وحمانت الله جم مصيره مع السيد الله جم مصيره قفك أضم مصيرته وناجي سي خير كيسة ومصيرك ونكسر لكن مصير حم بجرة أريره النجد دمية مصير كرجنا واجرة دمر كنا واجرة دمر كنا قاب وأجرة رجنا سب وأجرة مد والبنا ومذموم وي هدوسنا هين كيشر عضو أي حديدي محوك يا نامرك إلى فقدان الثقة إنا إلا بدأ قف إسكوك السونان ويان ثم إنت قدب شيطانك البابدي سيبا مركة فرمية الغير الشديد مصيرك عقيمك إمن دليسك إمن وحدلين إمن مثمرك أهين إمن وحبريني وحبابيني إمن وحدميني أساقنا وحوك ميديا هاي رجنا واقلا ساشاقي دمر كان واقلا قضبك سقالا عدم الالتزام بما قرر الشرع في علاج المشكلات الزوجية هادين ليس خلافه او ان لومرين وضذي او شرعه يلي وحل وحلي هادين ليس خلافه وابشر وابن آدم متشر قري حتى قري نبي محمد صلى الله عليه وسلم إيو حاسس كي نبي محمد عليه الصلاة والسلام متشر قري الدنيا سارا أو أن خلاف صومر لكن أركي خلاف أوضعه أولو علي قرآنك فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول هذا اسمان رافتان اللي إيا الرسول وعلي وذا فريستا أو وذا هدلا قعمقل شرهوسبا لوردقا شرعي وعليا والأرين ترى أنه ندحت الله بل أن قرآنك إيا السنة ذا أبنقنو من نقاناه وجهل إيا هرئين سوشيقني من نقانا سوماها أن أبنقنو علوم ذا
iyo cidda cilmigan iyo aqoontan ilaahay uu hibada u siiyey. kadibna aan ku go'no waa qur'aan iyo waa sunne ah. وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة. أمر مليد خيار مليد مرها دي ألي رسول كيسة أي أمر كسيا. لكن مركا ليس خلافه أوقف البهو ذيسة سمعوا جذين هل أرن أو اللياب لا إذين شيقي أول أمة لإنا دي وافق دونتان هذا دي خلافتان نبضا نقوم هايسو أو ما حي ما أنت قفك لبضا قف إسخفت مركا إسخلافان قف الباء السجى سلسة حنكو محكمة دا وحقادة سنة وأسجى اللبو محكمة دا حجون كريدة سنة وأسجى وصدح أنت بقى السجى إسكو قنع إلا جخل دية مركو إسكو قنعينا توقيع يصيح مصارية لكن هدو قف الباء نهيلها تلو أربي آخر وحكو صرع عن هادو قفل بديلا او ديلا ولالو انا كا خلدن او تنازل سمين لها او معناها الصبر كقرن لها او صبر كأجر كدن ليا قرن لها او وناقا بدن اللي سوصو قلي ولا تنسوا الفضل بينكم او قرن لها ما انت حالد انو سيدن اي تاي ويكدو ونان لهي مركا وان شرعي اللو عليو هدي الاسخلافة وإن شرعك إيه الدستور كإلهك وإن لو عليه سيدا درادة دو مركي الاسخلافة محادعة وحادعة مركيبة وحاكوسو الدقدقة يقفك أما ويلك أما قبض أما نينك مركي مشكلة دعضو مركيبة مسكحة معاكوسو دعمت غنان سوء ظن ها ملح قفل بقى قفك إنه ملح أم لي ثم وحك له مسكع ذا ننك كسو دعا مجره وقال هين إفر قبادة ما حاكسو دعا إفر وقال كفر يا دي عفن قبادة ما حاكسو دعا إفر هوري محاضرة نقول دي ليلة هذا إفر وإفهم ننكنا وافري سؤال بالربا إنا نفط إذا إيا ولا له ويديه خلاف دودعه محي قبله قلنا هنفر واي إنا أقعدان ربا سو متشرو أذيقون فريتان دلبنين إيه وحلا حالين كرو إلا فريسان كرو إلا نقاش كرو إلا سخنعين كرو إلا يسو التنازولي كرو متشرتو قبله هاتشو تشيين إفرتن بضان رجع قارب بدن الجهلاء أو وحبك جرنينين أيا قبادي فور مركي هذا هرك فور يا حقو قال أنا جا واحد بدن وكمين هل تشوتشي يوم مسألة ذن يفور وجدنا عوا قبادنا وجين هاد يجو قبادنا نين كذا يفور هذا سبب لآن شرعية أو غير كد بكره آثم ذوي ويدم بابسة إذا يمكن بيلا عبيات كذا قتل يفور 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 بيلعب يا ماها ومسألة ديني أحكم باكو تعلقه إفر وحالة أرقوة وآخر الدواء الكي داو وحاقودن بي الضبل سكولة شيو وإفر نينك مركض هذا معناها أنكلا تقنوي أنكلا بحنوي كلابح كتابك قبا نكلا كعيوي وإنت واحد ماش كجر محافة إيدي مرك تشوشي فريتانك بضع الضبار إيسان حالك الرادية نمان كانوا وحان ليه تلقد آد قبلها كوهان دديسان وان كفري هذا ساوي يلي ويدو وان كفري تشوش نين رقع هاداتا هاي كتشوش قبلها مسلمات دا ولا شابا ما أضا شعراتين إن هنددا دا لغو سمعي قضب كتبنا قضب كتبنات ريرهن وحا أغوب بدن الدمية الذنوب والمعاصي وعدم الاتصال بالله وذنوب تلا نحدى بالنا أيوه. فضيل بن عياد الحليج رحمه الله إني لأعصي الله إله بانكو عاصي أيه فأجد ذلك في خلق دابتي وامرأتي وحيلي إلهي بانكو عاصم
markaan dembi galo waxaan dembiga ka dareemayaa aniga xayawaanka aan markaa isticmaalo een fuulo ee geela ama riti ama dibi ama wixi lamidka ama faras hadda inaga booskeena gaari iyo xaaskayga dabeecaddeeda oo isbeddeshay ma og tihiin reero badan waxaa dumiya macsida guryaheenna ka buuxda hees baad dhegaysanaysaa maanta dhan filin xun baad daawanaysaa caawa dhan aroos la qaawan yahay baa shanta subaxnima ka imaanaysaa mathalan ninkii waxaa weeyaan mukhadiraadkii buu isticmaalayaa qaadkii buu cunayaa sigaarkii buu cabayaa hadduu doono khamri iyo xashiish buu ku darayaa war dunuubtan iyo macaasidani reeray dumiyaan haddana salaadda laga tegay ka waran reer dhan oon salaad tukanaynin ma og tihiin reero badan oo soomaaliyeed oo caw oo qayliyaya ninkiibaa saa yeelay naagtiibaa saa yeeshay ninkiibaa saa yeelay islaantaa saa yeeshay ma og tihiin sababka koowaad inay tahay in aslanba guriga laga tukanin guriga lagama tukado cibaadana ihtimaam lagama siiyo wax alla wixii macsi oo shaytaan ana guriga waxaa weye sidii loo doonaa loo qastaa laysma khilaafayo lama kala tegayo lama kala fogaanayo reerkan shaytaan ma soo dhexgelayo haa qodobka waa qodob muhiim jiddan haddaan doonayno marka reeraheennu inay noo dhisnaadaan waa inaan guryaheenna iyo lafaheennaba aan xumaanta iyo macaasida labada dhinaca macsi la galo iyo waajib laga tago labadaasi u qaybsamaan waajib laga tago iyo xumaan la galo haddii aan ku dhacnana markaaba aan towbad aan u degdegno qodobba aad u badan baa ii qoran inaan idinku dheereeyeyna waan u malaynayaa laakiin aan si sariica u boobsiiyo biidhnillaah qodobka koyo tobnaad qodobka labiyo tobnaad waa qodob muhiim ah oo reeraheenna dumiya ihmaalu ljaanibi alcaatifiy waalghariiziy litaraf alaakhar sariirtii oo aan xaqi loogu talagalay aan loo wada gudanaynin xaqi loogu talagalay waxay ahayd labada qof wuxuu alla subxaanahu watacaala iskugu baneeyey inay xaaraamta iskaga ilaaliyaan oo ay shahawaadka xalaal ku wada gutaan oo kan baahidiisu uu ka kale uu dhammaystiro hadaf bay ka mid tahay sariirtu waa qayb muhiim ah nolosha sariirtu waa qayb muhiim ah wada jirka sariirtu waa qayb muhiima caafimaadka sariirtu waa qayb muhiima isku soo dhowaanshaha haddii labadii qof mid uu waayo ama sidii loogu talagalay ee baahidoodu ay ku gudan lahaayeen aynan u kala helin waxaad ogaataan reerkaasi wuu dumi wuxuu u dumi xuquuq dhan baa maqan oo la dhaho xuquuqda sariirta waana qodob muhiima weeye qodobka saddex iyo tobnaad nacam qodobka saddex iyo tobnaad ee reeraheenna burburiya kathratu llawmi waalcitaab guryaheenna waxaa ka jira boolis boolisnimaa guryaha yaalla boolisnimo boolisku waa nin amar iyo canaan iyo qaylo akaa awe naxariisti ha guryaheenna maxaa u diida ibtisaamada iyo qosolka iyo muusoodka iyo weji furfurnaanta iyo dabiicad macaanka iyo isu tanaasulka iyo wada tashiga iyo isu sabarka maxaa u diiday inaan dareenno qofka kula nool waa walaashaa waa hooyadaa waa habaryarta qofka kula nool waa aabbaha waa adeerka waa walaalka yaa yidhi qaylada iyo buuqa iyo digdigta waa inay guryaheennu ka jiraan sidaa daraaddeed waxaabad mooddaa in waardiye layska hayo guriga aan buuq iyo qaylo ka jirin guriba ma ahaba kathratu llawm waalcitaab waalnaqd alcaqiim annaqd kanaa tahay oo kanaa tahay oo kanaa tahay oo kanaa tahay may adiguna sidan baa tahay sida may arigu saas maaha waxaa farqi u dhexeeya nasiixo
إيا قفك إنا الوناء وشيكتو وبين النقد العقيم إيا إنا قفك إبر كده هذا إبر كدفتو وباب إيسو وأتكسو قادو قف أن وحبأهين وحميه وحمتي هذا أتقبر هذا محاطة هاي أدو محاد قبطها أدو تنا تاي الراجع تاي نوعا باتاي أدو قونا سيدان باتاي سيدان باتاي ورلا وقف إسقبت وحا كبا وضح اللعن نقدي قاسي ونقدي هي عنانتا هي بهدلادة أي إسكوها يان لما نو ووحا ريره نبربوريوي ما اللي سدعيه ما اللي سدعيه ملس أمانو واي ما أكيالاف قروح بدن لسوق الشضو ما عنتظر لسكو أمانو أو شقذ لسكو أمانو أو قوش لسكو أمانو أو نظافة لسكو أمانو أو شق وناق لسكو أمانو أو قفك وناق سمي يلا أبال مريو أو كر لسو قادو أو مورك لسو لسو أو لسو نحريستو ما لسو نحريستو أو لسو أو دجنان إيو إطمئنان يحسلوني قرق موكم مغض مي لما يلي قيل إي عتاب بوق يا قيلو قضب كأفري تبنات غياب الحوار والتشاور وضع هذا البابا ماشا كم مقنبا سيدة دبا وحل إلى ذو إدارة فن الخلاف واردبها دودو عسيلو قبحا سيلو وضع هذا الله فن إدارة الخلاف لبدا قفة إسخابة وحنكوت تلين يا عاوة انت إدقي سنيس إيا انت إدقي سنة وانتبا إن لبدا قفة إسخابة أي سوقة تان كورسوين لحريدة لحريدة قابك هدو خلاف دع الله حليو فن إدارة الخلاف إيا ليدا دا فن إدارة الخلاف هداي كارثة دعضو أو أي نبع دعضاي معنى هذا إلا كلتغي مأها وإلا وضاها الله قرآن كما يقول حوار كهالي قرآن كما يقول حوار كنوشر حي التشاور وإلا وضا التشاده قضب كهو قضب مهيمة حوار مقنعة وإلا هلا قضب كهو قضب كشنية تبناد قضب كالليحية تبناد عدم التنازل وأيضاً الله يسود تنازلين قف والباء مركودك ونغض مركودك يان لغا أتكانين يان لغا رينين يان لغا دود بدينين يان لغا عي بدينين يان هوس لغودين إس أتكي أي أمنا إس أتكي أمنا إس أتكي أي محاكا دان لغا يلا با إس أتكيس إنا الله يسود تنازلين أون الله يسود صبرين عجيب واي هذا واحد أنتو سألوين بان بان كبحين لهين وقت قال لا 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 تمية قضبك اللي حي تبنات وكا قضبك تضوي تبنات عدم التأني دقنا الآن عدم التأني دقنا الآن غير كيف مد دقنا به وحي ردو دعاء وهذا قبر يفر وحي ردو دعاء نينك وحوليه قبر يهي وحن باطاي وابكو خساري وابكو خساري التأني تأني إيا دقنا وانا قاعد كورنري نين باي حاسكي سكوتير إفر آد باي أعني سنين ورقض بسوقا من فلان من فلان وحويري وحان مخراتي إلهي قلين يا إنان كتشعلا قف دمر أهم كوكود دور سنة يلئون سجرين ورقض انتو الله الله بوسي إلا فري مودي أخيرا مركز دم بمحيء وقاتي هدا إنا الله فرين يان لدك دقين أو دمر كونا دك دقة تشوشية رقونا دك دقة تشوشية وردك دقة لدايو تأنيق ووح مهيمة وقضبك لحي تبناد قضبك سيدية تضوية تبناد وي قضبك سيدية تبناد الضرب والقهر قعنقات خير ربدا وحاد دمية قعنقات حقيت شوك المركز قعنقات يعني. ياكو يلي والله سو قعنقات حقيتكو أرت نبي صلى الله عليه وسلم مركو عيدا في السيرة يضربهن ضربا غير مبرح ووحان لي ككينين لفنا جبينين محو يا وحا علماء مركي أقول تفسير مثلاً عما مدى في ده هذا بينهن وواحد وحبا أهين وواحد وحبا أهين إلا يسدلو ما بيقول حيري كوا دمر كدلا أخيار ما ها ليسوا هؤلاء ليسوا بأخياركم
دمر رجل دلوا جعان قات كي يقارن وانو أرجنه مركا جعان قات كلا وريرا بدن بيكودومي كان قلب كسديت تمنا قلب كسجالي تمنا التهديد واحد لو يقارن حاجة شغلين حاجة نينك وان كفوري أما حاجة جبرنا إفر قلب كلا باتنات ديكتاتورية الرجل أمر كتاغلين تنينك إيه النحاريس الآن تنينك إيه و عناد المرأة إيه ماذا حدا يقدو مرك قضب كاسوستا كحريق ريريه إنه وحاية بربورية ديكتاتورية الرجل نينك أرايا أنا نينأ والوغيا ياكو واهيستاني نماذا هذا عندكو واهيستو لكن ياكو يري نين أن حريسين حاجات كوارت سو نبي محمد كوما ديريس عليه الصلاة والسلام دمرك وحيك على علي أن حريس الآن وردمرك أن حريسة إلهي بأذين حريسني ارحموا من في الأرض يرحمكم من في السماء نحريسة نحريسة أنا نينة وروح ما تريس نينة عندك وبهيسته إيه ماذا حريقة دمرك دمركنا وحبا من مغليان ماذا حوضوا نجح ماذا حوضوا نجح دمر إن بدنو كميدا نبي صلى الله عليه وسلم وكيلها هواري ذا دي شنت وقتي تكتو بيش رمضان أي صنطو حبن كذا ترى كان الزينة ذا كإلاليسو نين كذا أي أطيعضو لما ذا حضيك كذا الأوقية ولذلك النبي صلى الله عليه وسلم وكيلها هدي وناق لو سمييو إن بدن وحيلا ذا قرمان وناق أركي وماذا حضيك كميت كفران النعم مركة ديكتاتورية الرجل وعناد المرأة مضح أذيقة دمركة إيا أمر كتاغلين ترقة قضبك وقضبك لباتها قضبك إلا تناد التحقير وقتل الشخصية قفك أو قفك كالبهد له أو هوس أدقة أو وح آن كسوق هذا قف أو وح باهين كسوق هذا قضبك إلا تناد الحروب ثم الهجرة قحوت النمذة وحريرها بربري قحوت النمذة وحلي هذا إن هذا وضل أنت أو أتسوق حلي قف سوق حي وصوب باب أي ما بتشري كربا صدرت الحروب ثم الهجرة وقلبك كوي لا تنات قلبك الله بي لا تنات الخلافات والنزاعات المستمرة ريرها مرن كتشوك تدأ إيه بشقضة أبه دال مرمن وحاول ينمب الصعون أيه وإن لم مرمى قضبك وقضبك الله إلى تناب قضبك الله باتري صدحات الزواج غير ناضج يعني وبس قورك الصغون للي يرضو أين بسلانين أين مسؤولية فهمين قورك إس قور سنة يانا بربر كاسبا كدعي واللباتن إيا صدح لباتن إيا أفر زواج المصلحة قورك لو يقال قورك مصلحة قورك مصلحة قورك لو يقال نبا رمضان سوق لي بركاس الأوني ورمضان بسوق لي ماذا شو يكره بالإسلام حق مدبا رمضان حقولي شيخو إسلام سديد عرورة له لعق بضم بيقاته صدح بلوتك شيخو تاسا رمضان اللي إير هذه وزواج المصلحة ما يبا صبور بيوضاته ويقلو في ليسا وزواج المصلحة زواج كقور كنوع عن المصلحة دا. أما أي قبضه أيضا مصلحة كقش إن بضن أو كميدا ريركا وبربوريا زواج الشهوة قور كأن مسؤولية دا كل سنين شهوة دا. يعني شهوة دراد اللي سو قور سدو قور كأنا ويدوما يا واسكو قضب إيا الزواج كلا إيا الزواج كدول دول كا وذات با ميلكا قبركو قرسن موفرايا ميتكلو قرسنايا ميتكلا قرسنايا ميتكلو فرايا والزواج ان لو من زواج كدول دول كلا دها قر قلبك لباتن ايا الشنات والزواج زواج ك لغو قصب قفك لغو قصب قفك والا قصب يا قفك قبر نين بي قرسن والالكا اينات كنتو نينكو كنتو بالولي أما أيدي بابا نين أي ربن لغو قصبايا أما نويل ولال كذا والا دي قصب كوكين غير كذا واكا بربوريا
قضبك كلا إذا ترى ذي إذا كا حسابا دورة الشكوك بين الزوجين لبدي قف أو مر والبشك وكل حي قضبك كلا عدم قيام المسؤولية أيضا المسؤولية دي إلهي أو تلا جري رير كبا أوصل لإيمان أد بيوفر بدي يرنتي قضب هذا أنسلي هاي وريرها وي بربريان لكن أنت كبدا هل حسد ويه أفرتنا يا شن دقيقة وهل حسوا معلن أنت أبو هذي كرا إلهي وحنكبر يا سبحانه وتعالى إنه ريره لنا نوح فيو نورا إلى ليو عطسي أن هدا إذا كعطس دينا وامحي قفل بمشى أضرا إريركي سحنون ككايستا إنه سجوني أداويو أيضا إيو زوج كإذن أنت عجلدا قاتان أي إسلفير صدان بإذن الله تبارك وتعالى وتطبيقيان وجزاكم الله خيرا وبارك الله فيكم وأحبكم في الله والسلام عليكم ورحمة الله وبركاته.